یونیورسٹی آف بلوچستان و ایس I you کے پاکستان ءَ باہمی مفاہمتی یادداشت ءِ سرا دستخط کتگ۔ مفاہمتی یادداشت ءَ جامعہ بلوچستان ءِ پرو وائس چانسلر ڈاکٹر محمد عالم ترین و ایس I you کے کنٹری منیجر وقاص عباسی ءَ دستخط کتگ۔ پرو وائس چانسلر ءِ ردا باہمی سمجھوتہ ءَ چہ تعلیمی، پٹ پولی و تربیتی کاراں یکجائی ءَ دیمروی دئیگ بیت۔ یونیورسٹی آف بلوچستان و ایس I you کے پاکستان ءَ باہمی مفاہمتی یادداشت ءِ سرا دستخط کتگ۔ مفاہمتی یادداشت ءَ جامعہ بلوچستان ءِ پرو وائس چانسلر ڈاکٹر محمد عالم ترین و ایس I you کے کنٹری منیجر وقاص عباسی ءَ دستخط کتگ۔ پرو وائس چانسلر ءِ ردا باہمی سمجھوتہ ءَ چہ تعلیمی، پٹ پولی و تربیتی کاراں یکجائی ءَ دیمروی دئیگ بیت۔